ولي العهد على نجاح تلك الزيارة الزاخرة بالمحبة والذكر الخالدة. إن روابط التي تربط بين بلدين الشقيقين تبنى على الإيمان والتاريخ والثقة، روابط أبدية وراسخة مستديمة. أيها الحضور الكرام، مع إخواننا وإخواتنا في المملكة نفتخر أشد الافتخار بمسيرتها الملهمة في مضامين التقدم وبالمكانة الرفيعة التي تتبوها في العالم اليوم تحت رؤية ثاقبة وحكمة سديدة لصاحب السمو الملكي ولي العهد. أيها الحضور الكرام، إن شعب باكستان يشاركني في تقدير كرم المملكة وجودها الذين ساعد على استقرار اقتصادنا.